سانگھڑ شہر جکو استیں 2 لکھ آبادی اشت بازیں، پر افسوس جوڑے ٹھونک ہمشیں تے اے جکو تلا ہیں، اے 2 لکھ آبادی شہریاں جکو استیں آف سپلائی بیگیں، پر افسوس جوڑے ٹھونک تے اے تلا کو صفائی نے، کو جانوراں چیاں کل ہمیدا آفا وروکاں ہیں۔ ہمشی علاوہ جکو استے پبلک ہیلتھ واراں جکو ہمیں لائن جہازاں ہما ٹوٹ پوٹ شکار بیدیاں، کئی جکو ہلکاں شہراں پاڑواں ہمیں جکو استے گندے آف روگیں۔ شہرین پاراں جکو شہریاں جکو استے الہی چکر احتجاج دکا ہما بازیں جکو التزامیہ جکو کاب نوٹس نہ گرتا کدے ان۔ تساں کو جویں خبر ہے تے سانگھڑ دے تلائیں دا پانی بالکل گندا، کہیں نہ کم گندا ہے، جو کتے موئے پن ڈینہہ رات، انہاں دے پائپ لائن جیکے ہن، انہاں دے گٹریں نال مکس تھئے پئن۔ اساں دے ٻال پاݨی پیندن، اسپتالیں دے حوالے پیٹ دی بیماریاں اچ مبتلا تھی ویندن۔ ۽ جيڪي اسان پيئندا آهيون ته اسان کي به جيڪو آهي سو گردي جي بيماري، ڪيڏي مهل گردي جي سور جي تڪليف. اسان جا گورنمينٽ سانگهڙ کان مطالبه آهي، ڊي سي کان، ته اسان کي صاف پاڻي مهيا ڪيو وڃي. اس میں کوئی صفائی وغیرہ نہیں ہے اور اس میں پہلی بات تو نالوں کا پانی جو ہے وہ واٹر سپلائی کا پانی دونوں مکس ہے، کوئی ایکشن اٹھانے والا نہیں ہے۔ ہم نے بہت اپیل کری ہے، بہت لوگوں کو بولا، مگر کوئی اس چیز کو غور ہی نہیں کرتا، دیکھتا بھی نہیں ہے۔ ووٹ لینے کے ٹائم میں ہر کوئی آ جاتا ہے اور کوئی نہیں آتا ہے۔ او ہمائی صفائی کھنوخ نے، سانگھڑ انتظامیہ ہمائی لو آفر و تلال و کھس تکیاد نئے۔ پبلک ہیلتھ آفیسر اشتا ہما وزی آفیساں ہی نہ پیدایاں، کارکھنے آف کھس تیار دے نئے۔ ۽ ہما کہ آفا وریں سانگھڑ ءِ ہما کہ چھک چوری مزائیں کسائیں مردم لاف ءِ بیماری عام ۽ گردیانی بیماری عام دے معنی جام پھیلجی دو شداں۔ شہریاں وش نیوزار گوشتا کہ سانگھڑ ءِ مین تلا ءِ آف جکو استیں خراب آف ہیں، کہ علاقوں ہم آف پھیراگیں، کہ علاقوں ہم نہ پھیراگیں۔ ہما کہ علاقوں ہم پھیراگیں، ہما بدبودار گٹروارو آف پھیراگیں۔ آہاں ودیک گوشتگ کہ ہمے پبلک ہیلتھ ءِ جکو پیشنگیں لائن ماناکتی ءَ داں، ہما لائن پشت کرے گٹرانی آف پھیراگیں، ہمائی سبب جکو استیں معصومیں چکاں دمیاں جکو استیں بیماری، دست الٹی ءِ بیماری بیگاں۔ آہاں ڈپٹی کمشنر سانگھڑ پبلک ہیلتھ انتظامیہ شے جکو استیں مطالبو کدت سانگھڑ ءِ تلے آف ءِ صاف کنی، شہریاں جکو استیں صاف آفا فراہم کت۔ نادر بلوچ، وش نیوز، سانگھڑ۔